السلام علیکم. وعلیکم السلام. اسا کوئی ضروری مسئلے پوچھنے ہیں. ٹھیک ہے پوچھ لو. اتنے پوچھنے والے مسئلے نہیں ہیں، خفیہ پوچھنے والے ہیں. ہیں بڑے ضروری مسئلے تے عورتاں دے سنن والے نہیں ہیں. اتنے کوئی عورت نہ سن لوے. اتنے عورتاں کوئی نہیں سن دیا پئیاں. تساں پوچھ لو جڑے مسئلے پوچھنا چاہندے ہو. اسا ریکارڈ بھی کرنا چاہنے ہیں تاکہ دوبارہ بھی تسلی نال سن سکیے تے اگاں بیلیاں سجنا نو بھی سناویے. ٹھیک ہے تساں ریکارڈ بھی کر لوائے، کوئی ڈر نہیں، میں نہیں روکدا. باقی ایک گل ہے کہ صرف آواز ریکارڈ کرو، میری تصویر نہ بناؤ، تصویراں دا بڑا سخت گناہ ہے. ٹھیک ہے جی، تصویر نہیں بناواں گے، او سانو اگے بھی پتہ ہے. شاباش نے، پھر پوچھ لو مسئلے تے آواز بھی بھر لو. ماں اپنے بچے نو کتنا عرصہ اپنا دودھ پیواوے؟ دو سال ماں اپنے بچے نو اپنا دودھ پیواوے. اصل ماں یعنی جس دے پیٹ وچوں بچہ جمع ہے اس تو علاوہ بھی کوئی عورت بچے نو دودھ پیوا سکدی ہے یا نہیں؟ دودھ تا پیوا سکدی ہے، مگر ایک گل یاد رکھنی ضروری ہے کہ پھر او عورت اس بچے دی رضائی ماں بن جاوے گی، یعنی دودھ پیواون والی ماں بن جاسی. اس دودھ پیواون والی عورت دی اولاد دا اس بچے نال کی رشتہ بنے گا؟ او دے رضائی بہنا برا یعنی دودھ شریک بہنا برا بن جان گے، انہاں دا آپس وچ نکاح شادی نہیں ہو سکے گا. اس عورت دے بہنا برا اس دودھ پین والے بچے دے ماسیاں اور مامے بن جاون گے، انہاں نال بھی نکاح شادی نہیں ہو سکے گا. اے جڑا دودھ پیواون نال عورت ماں بن جاندی ہے، اے دے وچ بچے دی عمر دی کوئی حد ہے یا نہیں؟ بالکل عمر دی حد ضرور ہے. 28 سال دی عمر تو پہلا بچہ جس عورت دا وی دودھ پیوے گا او دی رضائی ماں بن جاوے گی. 28 سال دی عمر تو بعد دودھ پیوے گا تا ماں نہیں بنے گی، اور 2 سال تو بعد دودھ پیواونا گناہ بھی ہے. کئی بندہ دی عادت ہوندی ہے کہ او اپنی عورت دا پستان چوم لیندے ہیں، اس کام دا گناہ ہے یا نہیں؟ اے جائز کام ہے، اے دا کوئی گناہ نہیں. باویں منہ وچ پا لوے تاں وی گناہ کوئی نہیں؟ تاں وی گناہ کوئی نہیں. منہ وچ پاون نال جے دودھ دا جاوے تا پھر؟ پھر دودھ پیوے نہ بلکہ تھوک دے وے. جے کوئی مرد اپنی بیوی دا دودھ پی جاوے تا پھر کی بنے گا؟ پھر گناہ ہوئے گا، ہور کی بنے گا. انہاں دا نکاح نہ ٹوٹ جاسی، او دی ماں نہ بن جاسی؟ نہیں، نکاح نہیں ٹوٹے گا تے نہ ماں بن سکدی ہے. او کس طرح دودھ پیتی کھڑا ہے تے ماں کیویں نہ بن سی تے نکاح کیویں نہ ٹوٹ سی؟ میاں دودھ پیوان والے دی عمر 28 سال تو زیادہ ہے. ہن دودھ پیوان نال گناہ تا ہوئے گا پر ماں نہیں بنے گی تے نہ ہی نکاح ٹوٹے گا. جڑے آکھدے ہیں کہ باپ آدے دودھ پیندے پتر دا جھوٹا پانی بھی نہ پیوے، کیونکہ بچے دی ماں دا دودھ بچے دے ہوٹھا نال لگا ہو سی او دا اثر پانی وچ جا سی تے او پانی مرد پیوے گا تا اپنی عورت دے دودھ دا اثر وچ شامل ہے، او دا نکاح ٹوٹ جاوے گا، او عورت او دی ماں بن جاوے گی. اے گل کیویں ہے؟ اے صرف جہالت ہے، ہور کچھ بھی نہیں. مسئلے نہ سیکھن دی نحوست ہے، ورنہ نہ کوئی تے نکاح ٹوٹدا ہے تے نہ اس طرح عورت ماں بندی ہے تے نہ اپنے پتر دا جھوٹا پین نال باپ نو کوئی گناہ ہے. اے جڑے تساں مسئلے دسے ہیں اے کیڑی کتاب وچ لکھے ہوئے ہیں؟ ایک تاں انیس احمد نوری دی کتاب ہے، شادی کا تحفہ، وکٹوریا مارکیٹ سکھر تو چھپی ہے. دوسری فقہ حنفی دی مشہور کتاب بہار شریعت دے حصہ 7 وچ دودھ کے رشتہ کا بیان، اس باب وچ اے مسئلے تساں ویکھ سکدے ہو. کچھ لوگ اے وی آکھدے ہیں کہ لڑکی نو 2 سال تے لڑکے نو 28 سال دودھ پلانا چاہیدا ہے، اس بارے مسئلے دی وضاحت کرو. دودھ صرف 2 سال ہی پلانا جائز ہے، 2 سالاں تو بعد جائز نہیں بلکہ گناہ ہے. چاہے لڑکی ہوئے چاہے لڑکا ہوئے، صرف 2 سال دودھ پلایا جاوے. البتہ 28 سال دی عمر ہون تو پہلا کوئی بچی یا بچہ جس عورت دا بھی دودھ پی لوے گا او عورت او دی رضائی ماں بن جاوے گی.
دودھ پلان والی ماں دے خاوند نال کوئی رشتہ بنے گا یا نہیں؟ دودھ پلاون والی ماں دا او خاوند بھی دودھ پیوان والے بچے دا رضائی باپ بن جاوے گا جس خاوند دی وتی نال حمل ہویا اور عورت نو دودھ اترا جڑا دودھ اس بچے پیتا ہے، اس رضائی باپ دے بھائی بچے دے چاچے تے او دیاں بہناں بچے دیاں پھپھیاں تے اس رضائی باپ دی کسے ہور بیوی وچوں اولاد ہووے تاں او وی دودھ پین والے بچے دے بہناں برا بن جاون گے، انہاں رضائی بہناں براواں نال وی نکاح نہیں ہو سکے گا۔ نکاح تو بعد مرد اپنی عورت دا جسم ویکھ سکدا ہے یا نہیں؟ مرد اپنی بیوی دا تمام جسم ویکھ سکدا ہے، کوئی گناہ نہیں، بلکہ ویکھنا جائز ہے۔ البتہ یہ گل ہے کہ شرمگاہ نہ ویکھے تو زیادہ بہتر ہے، کیونکہ یہ دے وچ کچھ نقصان دا خطرہ بھی ہے۔ ایک تا نظر کمزور ہون دا خطرہ ہے، دوسرا یادداشت کمزور ہون دا خطرہ بھی ہے، تے نفرت پیدا ہون دا خطرہ بھی ہے۔ ویسے ویکھن دا کوئی گناہ نہیں۔ عورت بھی اپنے خاوند دا تمام جسم ویکھ سکدی ہے یا نہیں؟ بے شک عورت بھی اپنے خاوند دا تمام جسم ویکھ سکدی ہے، کوئی گناہ نہیں۔ عورت فوت ہو جاوے تا خاوند اپنی فوت شدہ بیوی دا منہ ویکھ سکدا ہے یا نہیں؟ بیوی فوت ہو جاوے تا مرد اپنی فوت شدہ بیوی دا منہ تا ویکھ سکدا ہے، پر اپنی فوت شدہ بیوی دے جسم نو ہاتھ نہیں لا سکدا، جسم نو چھو نہیں سکدا۔ ہتھاں دے دستانے چڑھا کے یا ویسے کسی موٹے کپڑے دے ذریعے خاوند اپنی فوت شدہ بیوی دے جسم نو ہاتھ لا سکدا ہے یا نہیں؟ ہاں، اس طرح ہاتھ لا سکدا ہے، ویسے ڈائریکٹ یعنی بغیر کسی چیز دے درمیان وچ حائل ہون تو خاوند سیدھا ساما اپنی فوت شدہ بیوی دے جسم نو چھو نہیں سکدا، ہاتھ نہیں لا سکدا۔ مرد اپنی فوت شدہ بیوی دے جنازے والی چار پائی نو موڈا دے سکدا ہے یا نہیں؟ ہاں بالکل، مرد اپنی فوت شدہ بیوی دے جنازے والی چار پائی نو موڈا دے سکدا ہے، اے دے وچ کوئی حرج نہیں، کوئی گناہ نہیں، مگر جاہل لوگ روکدے ہن، گناہ سمجھدے ہن۔ اگر مرد فوت ہو جاوے تا بیوی اپنے فوت شدہ خاوند دا منہ ویکھ سکدی ہے یا نہیں؟ بیوی اپنے فوت شدہ خاوند دا منہ ویکھ سکدی ہے، بلکہ او دے جسم نو ہاتھ وی لا سکدی ہے، غسل وی دینا پوے تا دے سکدی ہے۔ پیر اپنی مریدنی دے فوت ہون تو بعد منہ ویکھ سکدا ہے یا نہیں؟ پیر اپنی غیر مارا مریدنی دا منہ ہرگز نہیں ویکھ سکدا، نہ جیندی دا منہ ویکھ سکدا ہے تے نہ موئی دا، تے ہاتھ وی نہیں لا سکدا، نہ جیندی نو تے نہ موئی نو۔ پیر مریدنی دا آپس وچ پردہ ضروری ہے، پیر اپنی مریدنی دے سر تے ہاتھ نہ پھیرے، مریدنی وی پیر دے ہاتھ نہ چومے۔ جیڑیاں مریدنیاں پیراں نو مٹھیاں بھردیاں ہیں انہاں دا کی بنسی؟ جے انہاں توبہ نہ کیتی انہاں عادتاں تے رہیاں تا جہنم دا بالن بنسن، ہور کی بنسی؟ مریدنیاں تو مٹھیاں براون والے پیراں دا کی بنسی؟ او کنجر پیر وی جہنم دا بالن بنسن جے توبہ نہ کرسن، تے انہاں بے غیرتیاں تے لگے رہے تا ایو جے بے غیرت تے فاسق پیر وی جہنم دے حقدار بنسن۔ پیراں نو مٹھیاں بھرن والیاں عورتاں دے وارث جڑے اپنی عورتاں نو مٹھیاں بھرن تو نہیں روک دے انہاں دا کی بنسی؟ ایہو جے بے غیرت وارث بھی جہنم دے حقدار بنسن، اصل موڈ بے غیرتی دا تاں ہن وی ایہو جے دلے وارث جڑے بے غیرتی نو پسند کیتی کھڑے ہن تے پچائی کھڑے ہن، روک دے نہیں۔ بدماش پیر تے بدماش مریدنیاں تاں اگے دا دے محتاج ہن، باقی دے وارث رنا نو چھٹی چاں دیویں پوچھن وی نہ، تاں جسل انہاں کنڈی کاڑ دیتی تاں پھر آپے ہی کتی کتے والا کام ہونا ہے۔ اے مسئلہ دسو کہ کیڑے کیڑے کماں نال غسل کرنا واجب ہوندا ہے؟ ایک تاں منی دا شہوت دے نال یعنی لذت اور سرور دے نال اپنے مقام تو خارج ہون نال غسل واجب ہوندا ہے، چاہے نیند وچ ہووے یا جاگدے ہووے۔ دوجا مرد دے اعلی تناسل دے صرف حشفا دا وی عورت دی فرج وچ داخل ہون نال مرد عورت دونوں تے غسل واجب ہو جاندا ہے۔ اس مسئلے تو اکثر لوگ غافل ہیں، نہیں جان دے کہ اس طرح بھی غسل واجب ہو جاندا ہے۔ تے تیسرا عورت دا حیض تو فارغ ہونا، تے چوتھا عورت دا نفاس تو فارغ ہونا، تے پنجواں میت دا غسل۔ منی دے خارج ہون تو پہلا ودی یا مزی دے پانی دے خارج ہون نال غسل واجب ہوندا ہے یا نہیں؟ ودی یا مزی پیشاب دی مانندے،
ایدے خارج ہون نال غسل واجب نہیں ہوندا، البتہ وضو ٹوٹ جاندا ہے اور کپڑا ناپاک ہو جاوے گا اگر کپڑے تے لگ جاوے تاں۔ بعض اوقات پخانہ کردیاں زور لگان نال ایک دو قطرے منی دے بغیر شاوت دے یعنی لذت اور سرور تو بغیر خارج ہو جاندے، ایدے نال غسل واجب ہوئے گا یا نہیں؟ نہیں، اس طرح بغیر شاوت دے منی خارج ہون نال غسل واجب نہیں ہوندا۔ تساں دسیا کہ عورت دا حیض تو فارغ ہونا ایدے نال بھی غسل واجب ہو جاندا ہے، حیض کی ہوندا ہے ایدی وضاحت کر دیو۔ عورت دے بالغ ہون تو لے کے تقریباً 55 سال دی عمر ہون تک ہر مہینے چند دن پیشاب دے مقام تو خون خارج ہوندا رہندا ہے، عورت دے کپڑے پاک نہیں رہ سکدے، اینو حیض یا ماہواری آخدے ہن، طریق بھی آخدے ہن، تے انگریزی وچ ڈاکٹر مینسز آخدے ہن۔ اگر عورت نو حمل ہو جاوے تا پھر بچہ پیدا ہون تک مینسز نہیں آندے۔ ماہواری ہر مہینے کتنے دن آمدی ہے؟ کم از کم 3 دن یعنی 72 گھنٹے، اور زیادہ تو زیادہ 10 دن یعنی 72 گھنٹے۔ تو 5 منٹ بھی گھٹ آوے تا حیض نہیں بلکہ بیماری ہے، اس بیماری نو استحاضہ آخدے ہن، اور 10 دن تو زیادہ آوے تا بھی استحاضہ شمار ہوئے گا۔ ماہواری دے دنوں وچ عورت دیاں نمازاں دا کی بنے گا اور روزے کیویں رکھے گی؟ ماہواری دے دوران عورت نو نمازاں تا اکا معاف ہن، بعد وچ بھی کوئی نہیں پڑھنی، تے رمضان شریف دے فرض روزے جڑے ماہواری دی وجہ نال چھٹ جان گے او روزے بعد وچ ایتوں بعد رکھنے پینے ہن۔ نفاس تو فارغ ہون تو بعد عورت نو غسل کرنا واجب ہوندا ہے، اے وی تساں دسیا ہے، نفاس کی ہوندا ہے ایدی وی وضاحت کرو۔ بچے دی پیدائش تو بعد کچھ دن عورت دے پیشاب دے مقام تو خون چلدا رہندا ہے، اینو نفاس آخدے ہن۔ نفاس دا گھٹ تو گھٹ کتنا وقت ہے تے وقت تو وقت کتنا وقت ہے؟ نفاس دا گھٹ تو گھٹ وقت تا ایک منٹ بھی نہیں، یعنی بچے دی پیدائش تو بعد خون آوے بھی نہ تا پھر نفاس ہے بھی کوئی نہیں، اور ود تو ود 40 دن نفاس دا وقت ہو سکدا ہے، 40 دن تو زیادہ ہوئے تا پھر بیماری ہے جس نو استحاضہ آخدے ہن۔ نفاس دے دنہ وچ عورت نمازاں کیویں پڑھے گی تے روزے کیویں رکھے گی؟ حیض یا نفاس دے دوران نمازاں تا عورت نو ویسے ہی معاف ہوندی ہن، بعد وچ بھی نہیں پڑھنی پینیاں، البتہ روزے بعد وچ رکھنے پینے ہن۔ حیض اور نفاس دے دوران عورت قرآن پاک نو ہاتھ لا سکدی ہے یا نہیں، اور زبانی قرآن پاک پڑھ سکدی ہے یا نہیں؟ حیض اور نفاس دے دوران عورت قرآن پاک نو ہاتھ نہیں لا سکدی، زبانی بھی قرآن پاک دی تلاوت نہیں کر سکدی۔ حیض اور نفاس والی عورت مسجد وچ داخل ہو سکدی ہے یا نہیں؟ حیض اور نفاس والی عورت مسجد وچ داخل بھی نہیں ہو سکدی۔ حیض اور نفاس والی عورت کھانا پکا سکدی ہے یا نہیں؟ حیض اور نفاس والی عورت کھانا پکا سکدی ہے تے کھا بھی سکدی ہے، اور او دے ہاتھ دا پکا کھانا دوسرے لوگ بھی کھا سکدے ہیں، کوئی حرج نہیں۔ عوام دے وچ اے گل مشہور ہے کہ حیض اور نفاس والی عورت دے ہاتھ دا پکا کھانا نہیں کھاونا چاہیدا، اس گل دی حقیقت کی ہے؟ اے صرف جہالت ہے اور کچھ بھی نہیں، اے ہندو اس طرح کردے سن، انہاں کول جائے لوکاں اے گلاں سکھیاں ہیں۔ ساڈے دین اسلام دے وچ تاں حیض اور نفاس والی عورت دا پکا ہویا کھانا کھاونا جائز ہے، کوئی حرج نہیں۔ حیض اور نفاس والی عورت اپنے بچے نو اپنا دودھ پیوا سکدی ہے یا نہیں؟ پیوا سکدی ہے۔ اچھا اے تا تو دسا ہے کہ حیض اور نفاس والی عورت نماز نہیں پڑھ سکدی، روزے نہیں رکھ سکدی، مسجد وچ داخل نہیں ہو سکدی، قرآن پاک نو ہاتھ نہیں لا سکدی، زبانی قرآن پاک بھی نہیں پڑھ سکدی، ہن اے دسو کہ حیض اور نفاس والی عورت کلمہ شریف یا درود شریف یا باقی دعاواں بھی پڑھ سکدی ہے یا نہیں؟ ہاں بالکل، حیض اور نفاس والی عورت کلمہ شریف یا درود شریف یا باقی دعاواں پڑھ سکدی ہے، کوئی حرج نہیں، بلکہ اے جائز ہے۔ ہن اے مسئلہ دسو کہ جڑے مرد تے غسل واجب ہوئے اونوں کی آکھدے ہیں، اور او دی اس بے غسلہ ہون والی حالت نوں کی آکھدے ہیں؟ جڑے مرد تے غسل واجب ہوئے اس نو جنبی آخدے ہن، اور او دی اس بے غسلہ ہون دی حالت نو حالت جنابت آخدے ہن۔ اے دسو کہ جنبی شخص نو کیڑے کیڑے کام کرنے منع ہیں؟
جنبی شخص نو غسل کرن تو پہلا نماز پڑھنی بھی منع ہے، مسجد دے وچ داخل ہونا بھی منع ہے، اور قرآن پاک دی زبانی تلاوت کرنی بھی منع ہے۔ اے دسو کہ جنبی شخص سلام دا جواب دے سکدا ہے یا نہیں؟ سلام دا جواب دیونا تا واجب ہے، او تا جواب نہ دے گا تا پھر گناہگار ہو سی۔ خود سلام کر بھی سکدا ہے، جواب بھی دے سکدا ہے، درود شریف اور کلمہ شریف بھی پڑھ سکدا ہے، باقی ذکر اذکار اور دعاواں بھی پڑھ سکدا ہے، صرف نماز نہیں پڑھ سکدا تے مسجد وچ داخل نہیں ہو سکدا تے قرآن پاک نہیں پڑھ سکدا۔ اگر میاں بیوی عشاء دی نماز پڑھ کے صحبت کر کے بغیر غسل کیتا سو جاویں، پھر صبح اذان تو بعد اٹھی کے غسل کرن تو بعد فجر دی نماز پڑھ لین، تے اے دسو کہ انہاں دا بے غسلہ سو جانا گناہ ہے یا نہیں؟ کوئی گناہ نہیں، سو سکدے ہن، البتہ نماز تو پہلا غسل کر کے نماز ضرور پڑھیں، جے نماز دا وقت بھی اویں بے غسلاں لنگا دیتا پھر گناہ ہوئے گا۔ اے دسو کہ میاں بیوی صحبت کرن تو بعد اگر غسل کرن تو بغیر سو جاون، پھر رات نو کسے وقت اٹھ کے غسل کرن تو پہلا کوئی چیز کھا پی لین، تا او کھانا پینا حلال ہے یا حرام، اور اس طرح کھان پین نال گناہ ہوئے گا یا نہیں؟ او کھانا پینا حلال ہے، او دا گناہ نہیں ہوئے گا۔ ویسے بہتر اے ہے کہ اگر غسل نہیں کر سکا تا وضو کر لوے، جے وضو بھی نہیں کیتا ایسوں تا کم از کم ہاتھ دھو کے کلی یا غرارہ تا کر لوے، پھر کھا پی سکتا ہے، کوئی گناہ نہیں۔ عوام دے وچ ایک گل مشہور ہے کہ میاں بیوی صحبت کرن تو بعد فوراً منجے دیاں ڈاونیاں والے پاسے منجے تے بیٹھے ہی غسل کریں، تھلے ایک قدم بھی دینا گناہ ہے، اے ڈاونیاں بنیاں بھی اسے واسطے ہیں، اور غسل تو پہلا سا لینا بھی حرام ہے تے کھانا پینا بھی حرام ہے، اے دی وضاحت کرو۔ اے سارے جہالت دی مار ہے، ہور کچھ بھی نہیں۔ انہاں جہلاں نوں آکھو شاباش نے ہور سکول پڑھو تے انگریز تو فیض لبو، نام مراد پچاون تے آویں تاں ٹی وی اور سکول والی بے غیرتی بھی پچا جاویں، پینٹ وچ وڑ کے ننگے ہون والی بے حیائی بھی پچا جاویں، نجس اور پلیت شراب بھی پچا جاویں، تے سختی کرن تے آویں تاں سا لینا بھی حرام کیتی بیٹھے، تے حلال چیز دا کھانا پینا بھی حرام کیتی بیٹھے۔ اے ساری نحوست شریعت دے علم تو نسن دیئے، تے سکول والی جہالت دی لعنت اے۔ انہاں نام مراداں نوں آکھو ٹھیک ہے، نہ لبو سا تے مرو تے مگروں لبو۔ گھنی دنیا تا ویسے ہی نماز نہیں پڑھدی تے مسجد وچ وی انہاں کوئی نہیں جامنا ہوندا تے نہ انہاں قرآن پڑھنا ہوندا اے، اے ہو جائے بے نمازی۔ میاں بیوی اگر صحبت تو بعد دو چار دن غسل نہ وی کرن تے کی ہو سی؟ لعنت پو سی، ہور کی ہو سی؟ ایک نماز نہ پڑھن دا جرم، دوسرا غسل نہ کرن دا جرم۔ جڑے گھر وچ جنبی ہووے یعنی بے غسلہ ہووے، اس گھر وچ رحمت دے فرشتے داخل نہیں ہوندے، جویں تصویراں والے گھر وچ رحمت دے فرشتے داخل نہیں ہوندے۔ اے تھوڑی نوست ہے کہ رب دی رحمت دے فرشتے بھی اس گھر وچ داخل نہیں ہوندے۔ او کیڈا بھورا گھر ہوے گا، اور جیڑیاں عورتاں حیض اور نفاس تو بعد غسل نہیں کردیاں تے اپنے وال غیر مرداں کولوں لکا کے نہیں رکھ دیاں، معراج دی رات نبی کریم علیہ الصلوۃ والسلام نے انہاں دا عذاب اے ویکھیا کہ او عورتاں سر دے والاں نال لٹکیاں ہوئیاں سن، تھلوں اگے تے دماغ انہاں دے پتیلی وانگو کھول دے پئے سن، پر سکول والا تاں اے گلاں نہیں دسنیاں، انہاں تاں انگریز کافر دشمن دے مشورے تے چل کے نسن بجن دے وال سکھاونے ہن، فلم ڈرامے دی تربیت دینی ہے تے گانے واجے دے وال سکھاونے ہن، پینٹاں پاون دے تے ننگے ہون دے وال سکھاونے ہن۔ اچھا اے دسو کہ میاں بیوی بی صحبت کرن تو بعد بغیر غسل کیتا سو جاویں، رات نو بچہ جاگے ماں دا دودھ پیون دی پارو رووے، تا ماں اپنے بچے نو غسل کرن تو پہلا دودھ پیوا سکدی ہے یا نہیں؟ پیوا سکدی ہے، کوئی گناہ نہیں۔ کچھ لوگ آکھدے ہیں کہ جدو او عورت پلیت ہے نماز بھی نہیں پڑھ سکدی جب تک غسل نہ کر لوے، پھر اس حالت وچ دودھ پیواوے گی تا او وی تا حرام ہونا ہے۔
ਇਹਨਾਂ ਨਾ ਮੁਰਾਦਾਂ ਨੂੰ ਆਖ ਵਿਖਾਓ ਕਿਹੜੀ ਕਿਤਾਬ ਵਿੱਚ ਲਿਖਿਆ ਹੋਇਆ ਹੈ ਕਿ ਇਸ ਹਾਲਤ ਵਿੱਚ ਦੁੱਧ ਪਿਵਾਉਣਾ ਹਰਾਮ ਹੈ। ਇਹਨਾਂ ਬੇਵਕੂਫਾਂ ਨੂੰ ਆਖ ਕਿ ਜਦੋਂ ਹੈਜ਼ ਔਰ ਨਫਾਸ ਦੇ ਦਿਨਾਂ ਵਿੱਚ ਔਰਤ ਨਮਾਜ਼ ਨਹੀਂ ਪੜ੍ਹ ਸਕਦੀ, ਪਲੀਤ ਹੁੰਦੀ ਹੈ, ਪਾਕ ਨਹੀਂ ਰਹਿੰਦੀ, ਉਹਨਾਂ ਦਿਨਾਂ ਵਿੱਚ ਵੀ ਫਿਰ ਦੁੱਧ ਨਾ ਪਿਵਾਉਣ ਦਿੱਤਾ ਕਰੋ। ਤੇ ਜਿਹੜੇ ਆਖਦੇ ਹਨ ਕਿ ਜੁਨਬੀ ਦਾ ਖਾਣਾ ਪੀਣਾ ਹਰਾਮ ਹੈ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਆਖੋ ਕਿ ਫਿਰ ਹੈਜ਼ ਨਫਾਸ ਵਾਲੇ ਦਿਨਾਂ ਵਿੱਚ ਔਰਤ ਨੂੰ ਖਾਵਣ ਪੀਵਣ ਵੀ ਨਾ ਦਿੱਤਾ ਕਰੋ। ਇਹ ਦੱਸੋ ਕਿ ਹੈਜ਼ ਨਫਾਸ ਵਾਲੀ ਔਰਤ ਦਾ ਝੂਠਾ ਔਰ ਜੁਨਬੀ ਸ਼ਖਸ ਦਾ ਝੂਠਾ ਕੋਈ ਬੰਦਾ ਖਾ ਪੀ ਸਕਦਾ ਹੈ ਜਾਂ ਨਹੀਂ? ਖਾ ਪੀ ਸਕਦਾ ਹੈ, ਜੁਨਬੀ ਦਾ ਝੂਠਾ ਪਾਕ ਹੈ। ਅੱਛਾ, ਇਹ ਦੱਸੋ ਕਿ ਜੁਨਬੀ ਦਾ ਪਸੀਨਾ ਪਾਕ ਹੈ ਜਾਂ ਪਲੀਤ ਹੈ? ਜੁਨਬੀ ਦਾ ਪਸੀਨਾ ਵੀ ਪਾ ਕੇ ਕਪੜੇ ਤੇ ਲੱਗ ਜਾਵੇ ਤਾਂ ਉਸ ਕਪੜੇ ਨਾਲ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹ ਸਕਦਾ ਹੈ। ਇਹ ਦੱਸੋ ਕਿ ਔਰਤ ਨੂੰ ਇੱਕ ਮਾਹਵਾਰੀ ਖਤਮ ਹੋਣ ਤੋਂ ਬਾਅਦ ਕਮ ਅਜ਼ ਕਮ ਕਿਤਨੇ ਦਿਨਾਂ ਤੋਂ ਬਾਅਦ ਦੂਸਰੀ ਮਾਹਵਾਰੀ ਆ ਸਕਦੀ ਹੈ? ਦੋ ਮਾਹਵਾਰੀਆਂ ਦੇ ਦਰਮਿਆਨ ਕਮ ਅਜ਼ ਕਮ 15 ਦਿਨ ਦਾ ਵਕਫਾ ਜ਼ਰੂਰ ਪਵੇਗਾ। ਬੱਚੇ ਦੀ ਪੈਦਾਇਸ਼ ਤੋਂ ਬਾਅਦ ਅਕਸਰ ਔਰਤਾਂ 40 ਦਿਨ ਨਮਾਜ਼ ਰੋਜ਼ੇ ਦੇ ਨੇੜੇ ਨਹੀਂ ਜਾਂਦੀਆਂ, ਚਿੱਲਾ ਜ਼ਰੂਰ ਪੂਰਾ ਕਰਦੀਆਂ ਹਨ, ਇਹਦੀ ਵਜ਼ਾਹਤ ਕਰੋ। ਨਫਾਸ ਦੀ ਵੱਧ ਤੋਂ ਵੱਧ ਮੁੱਦਤ 40 ਦਿਨ ਹੈ। ਵੈਸੇ ਇਸ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਜਦੋਂ ਵੀ ਖੂਨ ਆਣਾ ਬੰਦ ਹੋ ਜਾਵੇ, ਔਰਤ ਗੁਸਲ ਕਰਕੇ ਨਮਾਜ਼ਾਂ ਪੜ੍ਹੇ, ਰੋਜ਼ੇ ਰੱਖੇ, ਤਿਲਾਵਤ ਕਰੇ, ਸੋਬਤ ਵੀ ਜਾਇਜ਼ ਹੋਵੇਗੀ। ਖੂਨ ਆਣਾ ਜਦੋਂ ਬੰਦ ਹੋ ਜਾਵੇ ਫਿਰ ਵੀ 40 ਦਿਨ ਪੂਰੇ ਕਰਨਾ, ਇਹ ਜਹਾਲਤ ਹੈ। ਮਰਦ ਆਪਣੀ ਹਾਮਨਾ ਬੀਵੀ ਨਾਲ ਸੋਬਤ ਕਰ ਸਕਦਾ ਹੈ ਜਾਂ ਨਹੀਂ? ਕਰ ਸਕਦਾ ਹੈ। ਕਿਤਨੇ ਮਹੀਨਾ ਤੱਕ ਹਾਮਲਾ ਬੀਵੀ ਨਾਲ ਸੋਬਤ ਜਾਇਜ਼ ਹੈ? ਮਹੀਨਾ ਦੀ ਹੱਦ ਕੋਈ ਨਹੀਂ, ਸ਼ਰੀਅਤ ਮਨਾ ਨਹੀਂ ਕੀਤਾ, ਤਬੀਅਤ ਨੂੰ ਵੇਖ ਲਵੋ। ਹੈਜ਼ ਦੇ ਦੌਰਾਨ ਆਪਣੀ ਬੀਵੀ ਨਾਲ ਸੋਬਤ ਕਰਨਾ ਜਾਇਜ਼ ਹੈ ਜਾਂ ਨਹੀਂ? ਨਹੀਂ ਜਾਇਜ਼, ਬਲਕਿ ਹਰਾਮ ਔਰ ਗੁਨਾਹ ਹੈ। ਅਗਰ ਹੈਜ਼ ਦੇ ਦੌਰਾਨ ਮਰਦ ਆਪਣੀ ਬੀਵੀ ਨਾਲ ਸੋਬਤ ਕਰ ਲਵੇ ਤਾਂ ਫਿਰ ਕੀ ਹੋਸੀ? ਫਿਰ ਗੁਨਾਹ ਹੋਸੀ। ਅਗਰ ਨਾਜਾਇਜ਼ ਔਰ ਹਰਾਮ ਸਮਝ ਕੇ ਕਰੇ ਤਾਂ ਗੁਨਾਹ ਹੋਸੀ, ਜੇ ਜਾਇਜ਼ ਸਮਝੇ ਤਾਂ ਕਾਫਿਰ ਹੋਸੀ। ਨਿਫਾਸ ਦੇ ਦੌਰਾਨ ਆਪਣੀ ਬੀਵੀ ਨਾਲ ਸੋਬਤ ਕਰਨੀ ਜਾਇਜ਼ ਹੈ ਜਾਂ ਨਹੀਂ? ਨਿਫਾਸ ਦੇ ਦੌਰਾਨ ਵੀ ਆਪਣੀ ਬੀਵੀ ਨਾਲ ਸੋਬਤ ਕਰਨੀ ਜਾਇਜ਼ ਨਹੀਂ, ਬਲਕਿ ਹਰਾਮ ਔਰ ਗੁਨਾਹ ਹੈ। ਬੀਵੀ ਨਾਲ ਸੋਬਤ ਕਰਨ ਲੱਗਾ ਚਾਰ ਪਾਈ ਕਿਹੜੇ ਰੁੱਖ ਹੋਣੀ ਚਾਹੀਦੀ ਹੈ? ਚਾਰ ਪਾਈ ਭਾਵੇਂ ਜਿਹੜੇ ਰੁੱਖ ਵੀ ਹੋਵੇ, ਇਸ ਗੱਲ ਦਾ ਖਿਆਲ ਰੱਖਣਾ ਜ਼ਰੂਰੀ ਹੈ ਕਿ ਜਿਸ ਵਕਤ ਵੀ ਬੰਦਾ ਨੰਗਾ ਹੋਵੇ, ਚਾਹੇ ਗੁਸਲ ਕਰਨ ਲੱਗਾ, ਚਾਹੇ ਪਿਸ਼ਾਬ ਕਰਨ ਲੱਗਾ, ਚਾਹੇ ਕੱਪੜੇ ਤਬਦੀਲ ਕਰਨ ਲੱਗਾ ਤੇ ਚਾਹੇ ਸੋਬਤ ਕਰਨ ਲੱਗਾ, ਬਰਹਨਾ ਹਾਲਤ ਵਿੱਚ ਯਾਨੀ ਨੰਗੇ ਹੋਣ ਦੀ ਹਾਲਤ ਵਿੱਚ ਕਿਬਲਾ ਦੀ ਤਰਫ ਨਾ ਮੂੰਹ ਕਰੇ ਤੇ ਨਾ ਪੇਟ ਕਰੇ। ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਕਿਬਲਾ ਦੀ ਤਰਫ ਮੂੰਹ ਕਰਨਾ ਗੁਨਾਹ ਹੈ ਬਰਹਨਾ ਹਾਲਤ ਵਿੱਚ, ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਕਿਬਲਾ ਦੀ ਤਰਫ ਕੰਡ ਕਰਨਾ ਵੀ ਉਤਨਾ ਹੀ ਗੁਨਾਹ ਹੈ। ਸੋਬਤ ਕਰਨ ਲੱਗਾ ਬਿਹਤਰ ਹੈ ਕਿ ਚਾਰ ਪਾਈ ਸ਼ੁਮਾਲਨ ਜਨੂਬਨ ਹੋਵੇ ਤਾਂ ਕਿ ਬਰਹਨਾ ਹਾਲਤ ਵਿੱਚ ਕਿਬਲਾ ਦੀ ਤਰਫ ਮੂੰਹ ਜਾਂ ਕੰਡ ਨਾ ਹੋਵੇ। ਜਿਨ੍ਹਾਂ ਲੋਕਾਂ ਦੇ ਘਰਾਂ ਵਿੱਚ ਲੈਟਰੀਨ ਦਾ ਫਲਸ਼ ਇਸ ਹਿਸਾਬ ਨਾਲ ਲੱਗਾ ਹੁੰਦਾ ਹੈ ਕਿ ਪਿਸ਼ਾਬ ਕਰਨ ਲੱਗਾ ਉਹ ਮਸ਼ਰਕ ਵੱਲ ਮੂੰਹ ਔਰ ਕਿਬਲਾ ਦੀ ਤਰਫ ਕੰਡ ਕਰਕੇ ਬੈਠਦੇ ਹਨ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਕੀ ਕਰਨਾ ਚਾਹੀਦਾ? ਉਹਨਾਂ ਨੂੰ ਚਾਹੀਦਾ ਹੈ ਕਿ ਕਿਬਲਾ ਦੀ ਤਰਫ ਨਾ ਮੂੰਹ ਕਰਨ ਤੇ ਨਾ ਕੰਡ ਕਰਨ। ਬਾਕੀ ਜਿਹੜੇ ਪਾਸੇ ਮੂੰਹ ਕਰਨ ਤੇ ਭਾਵੇਂ ਕੰਡ ਕਰਨ ਕੋਈ ਗੁਨਾਹ ਨਹੀਂ, ਉਹ ਫਲਸ਼ ਤਬਦੀਲ ਕਰ ਲਵੇਣ। ਜਿਤਨੀ ਦੇਰ ਤਬਦੀਲ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦੇ ਇਹ ਖਿਆਲ ਜ਼ਰੂਰ ਰੱਖਣ ਕਿ ਕਿਬਲਾ ਦੀ ਤਰਫ ਮੂੰਹ ਜਾਂ ਕੰਡ ਕਰਕੇ ਨਾ ਬੈਠਣ। ਕੁਤਬ ਵਾਲੇ ਪਾਸੇ ਪੈਰ ਕਰਕੇ ਸੋਣਾ ਜਾਂ ਕੁਤਬ ਵਾਲੇ ਪਾਸੇ ਮੂੰਹ ਕਰਕੇ ਪਿਸ਼ਾਬ ਕਰਨਾ ਗੁਨਾਹ ਹੈ ਜਾਂ ਨਹੀਂ? ਕੋਈ ਗੁਨਾਹ ਨਹੀਂ। ਕੁਝ ਲੋਕ ਆਖਦੇ ਹਨ ਕਿ ਕੁਤਬ ਵਾਲੇ ਪਾਸੇ ਪੈਰ ਕਰਕੇ ਸੋਣਾ ਵੀ ਸਖਤ ਗੁਨਾਹ ਹੈ, ਉਹਦੇ ਪੈਰ ਤੋੜ ਦੇਵੋ, ਤੇ ਇਹ ਵੀ ਆਖਦੇ ਹਨ ਕਿ ਕੁਤਬ ਵਾਲੇ ਪਾਸੇ ਮੂੰਹ ਕਰਕੇ ਪਿਸ਼ਾਬ ਕਰਨਾ ਵੀ ਬੜਾ ਸਖਤ ਗੁਨਾਹ ਹੈ, ਇਹ ਕਿਵੇਂ ਗੱਲ ਹੈ? ਇਹ ਸਿਰਫ ਜਹਾਲਤ ਹੈ, ਹੋਰ ਕੁਝ ਵੀ ਨਹੀਂ। ਉਹਨਾਂ ਨੂੰ ਆਖੋ ਅਗਰ ਇਹ ਗੁਨਾਹ ਹੈ ਤਾਂ ਕਿਸੇ ਫਿਕਾ ਦੀ ਕਿਤਾਬ ਵਿੱਚ ਲਿਖਾ ਹੋਇਆ ਵਿਖਾਓ। ਤੁਸੀਂ ਉਹਨਾਂ ਜਾਹਿਲਾਂ ਨੂੰ ਆਖੋ ਕਿ ਅਗਰ ਕੁਤਬ ਵਾਲੇ ਪਾਸੇ ਮੂੰਹ ਕਰਕੇ ਪਿਸ਼ਾਬ ਕਰਨਾ ਗੁਨਾਹ ਹੈ ਤਾਂ ਫਿਰ ਕੁਤਬ ਵਾਲੇ ਪਾਸੇ ਕੰਡ ਕਰਕੇ ਵੀ ਪਿਸ਼ਾਬ ਨਾ ਕੀਤਾ ਕਰੋ, ਇਹ ਬੇਅਦਬੀ ਵੀ ਨਾ ਕੀਤੀ ਕਰੋ, ਬਲਕਿ ਚੰਗਾ ਤਾਂ ਕਰੋ ਤਾਂ ਤੁਸੀਂ ਪਿਸ਼ਾਬ ਕੀਤਾ ਵੀ ਨਾ ਕਰੋ। ਕੁਝ ਲੋਕ ਇਹ ਆਖਦੇ ਨੇ ਕਿ ਹੈਜ਼ ਦੇ ਦੌਰਾਨ ਪਿਛਲੇ ਮਕਾਮ ਵਿੱਚ ਸੋਬਤ ਕਰ ਲਵੋ ਤਾਂ ਹਰਜ ਕੋਈ ਨਹੀਂ, ਇਹ ਗੱਲ ਕਿਵੇਂ ਹੈ? ਜਿਹੜੇ ਇਹ ਗੱਲ ਕਰਦੇ ਹਨ ਉਹ ਬੇਗੈਰਤ ਹਨ, ਗਲੀਜ਼ ਹਨ। ਹੈਜ਼ ਔਰ ਨਫਾਸ ਤੋਂ ਅੱਗੇ ਪਿੱਛੇ
اپنی بیوی نال صحبت کرن لگا پچھلا مقام استعمال کرنا جائز ہے یا نہیں؟ نہیں جائز، بلکہ حرام اور گناہ ہے، جیڑا جائز سمجھے او کافر ہے۔ لواطت دا کی مطلب ہے؟ مرد دا مرد نال بدکاری کرنا بہت سخت گناہ ہے۔ اس گناہ دا آغاز سب تو پہلا لوط علیہ السلام دی امت دے بیڑے تے خبیث لوکاں کیتا سی۔ اس گندے کام نو لواطت نہیں آخنا چاہیدا، بلکہ فعل قوم لوط یا لوط علیہ السلام دی امت دے خبیث لوکاں دا فعل آخنا چاہیدا ہے۔ لواطت آخن وچ اے غلطی بندی ہے کہ اس گندے کام دی نسبت اللہ پاک دے نبی حضرت لوط علیہ السلام نال بندی ہے، اے بے ادبی ہے۔ تمام نبی گناہاں تو معصوم اور پاک ہیں۔ چھوٹے بچوں نو بھی کئی لوگ بلکہ کئی مولوی بھی معصوم آکھ دین، اے ٹھیک ہے یا نہیں؟ اے ٹھیک نہیں، بلکہ اس طرح آکھنا غلطی ہے۔ بچے معصوم نہیں ہوندے، بلکہ غلطیاں اور گناہ کردے ہیں۔ رب سونا اپنے فضل اور رحمت نال انہاں دے گناہ نہیں لکھدا جب تک وہ بالغ نہ ہو جاویں۔ معصوم صرف نبی ہوندے ہیں یا فرشتے معصوم ہوندے ہیں؟ اللہ پاک دے ولیاں نو معصوم آکھنا جائز ہے یا نہیں؟ نہیں جائز۔ معصوم او ہوندا ہے جس دا گناہ کرنا محال ہوئے، ناممکن ہوئے، تے او صرف اللہ دے نبی اور فرشتے ہیں۔ ولیاں کولوں گناہ سرزد ہونا محال نہیں، یعنی ناممکن نہیں، بلکہ ولی کولوں بھی گناہ ہو سکدا ہے۔ البتہ او اللہ دے ولی آپا نکمیاں ورگے نہیں ہوندے، اونا تے رب سونے دی خاص رحمت ہوندی ہے، تے اللہ دے فضل نالو گناہاں تو محفوظ ہوندے۔ کئی لوگ آکھدے ہیں کہ 12 امام ہیں تے 14 معصوم ہیں، اے گل کیویں ہے؟ اے آپ نے سننی اس طرح نہیں آکھدے، اے شیعاں دیاں گلاں ہیں۔ البتہ کئی جاہل سنی بھی شیعاں کولوں سن کے ایو جیاں گلاں یاد کر لیندے ہیں، پھر کدی کھچا مار بھی بندے۔ ساتر کس نو آکھدے ہیں؟ ساتر دا مطلب ہے چھپاون دی جگہ۔ مرد دا ساتر کی ہے؟ ناف یعنی تنی تو لے کے گھٹنے یعنی گوڈے تک مرد دا ساتر ہے۔ اتنا حصہ لوکاں سامنے ظاہر نہ کرے، کھلے اور موٹے کپڑے نال چھپاونا فرض ہے۔ ناف تو اتلا بدن یا گوڈے تو تھلے اگر ظاہر کرے تا گناہ نہیں ہوئے گا۔ دنی اور گوڈے بھی ساترویں شامل ہیں یا نہیں؟ دنی ساترویں شامل نہیں، گوڈے ساترویں شامل ہیں۔ عورت دا کی مطلب ہوندا ہے؟ عورت دا مطلب ہے چھپی ہوئی چیز۔ عورتاں دا کتنا بدن ساترویں شامل ہے؟ عورت دا پورا بدن بھی عورت ہے، ساترویں شامل ہے، سوائے ہتھیلیاں دے اور پاؤں دے تلوے اور منہ دی ٹکلی دے، اور چہرہ بھی نماز وچ کھلا رکھے، غیر محرم مرداں دے سامنے چہرہ بھی نہ کھولے۔ حیض اور نفاس دے دوران بیوی نال صحبت کرنی تا حرام اور گناہ ہے، اے دسو کہ بوسو کنار جائز ہے یا نہیں؟ بوسو کنار جائز ہے صرف ناف تو لے کے گھٹنے تک، اتنے بدن تو نفع حاصل نہیں کر سکتا۔ دنی تو اتلے اور گوڈا تو تھلے بدن تو نفع حاصل کر سکتا ہے۔ عورت دوسری عورتوں کو اپنا کتنا بدن چھپا کے رکھے؟ عورت دنی تو لے کے گوڈے تک اپنا بدن عورتوں دے سامنے بھی زہر نہ کرے، ماں یا بہنا دے سامنے بھی زہر نہ کرے، سوائے کسی مجبوری دے کسی عورت کول بھی زہر نہ کرے۔ عام عورتوں دی عادت ہوندی ہے کہ عورتوں دے سامنے کپڑے اتار کے بدل لیندی ہیں، کپڑے اتار کے عورتوں دے سامنے غسل کر لیندی ہیں، اے دے بارے کی حکم ہے؟ اے گناہ اور بے حیائی ہے، ویکھن والیاں نو بھی گناہ ہوئے گا۔ دودھ اور خون دے رشتے وچ ماں بہن پھوپھی ماسی بھتیجی بھانجی دادی نانی پوتی نواسی نال نکاح کرنا حرام ہے؟ دودھ اور خون دے رشتے تو علاوہ بھی کسی طریقے نکاح کرنا منع ہوندا ہے یا نہیں؟ بعض سسرالی رشتہ دی وجہ نال بھی نکاح کرنا حرام ہو جاندا ہے۔ اس نو حرمت مسہرت آخدے ہن۔ حرمت مسہرت دے مسئلے بھی بہت اہم اور ضروری ہیں۔ حرمت مسہرت دے مسئلے نو سمجھن واسطے کوئی موٹا جہا تے آسان قانون سانو دس دیو، جی دی مدد نال اے حرمت مسہرت دے مسئلے اساں جان جائیے۔ حرمت مسہرت دے مسئلے جانن واسطے اے موٹا جیا قانون یاد رکھ لو کہ کوئی عورت ایسے دو مرداں دا مزہ نہیں چک سکدی جیڑے آپس وچ باپ اور بیٹا لگدے ہوویں۔ اسی طرح کوئی مرد
ایسی دو عورتوں کا مزہ نہیں چک سکتا جیڑیاں آپس وچ ماں اور بیٹی لگدیاں ہوویں یا دادی پوتی یا نانی دوتی لگدیاں ہوویں۔ فرض کرو زید نے ایک ہندہ نامی عورت نال نکاح کرن تو بعد جمع کر لیا، یا نکاح کیتا بھی نہیں تے زنا کر لیا، یا صرف بوسا لے لیا، یا صرف شہوت نال او دا بدن چھو لیا، ہن اس کام تو بعد زید ہندہ نال یا ہندہ دی ماں نال یا ہندہ دی بیٹی نال نکاح کر سکتا ہے یا نہیں؟ زید نے جب تک ہندہ نو نہیں چھڑا سی، یعنی شہوت دے نال ہندہ دا بدن جب تک زید نے نہیں چھوا سی، اس تو پہلا زید ہندہ نال یا ہندہ دی ماں نال یا ہندہ دی بیٹی نال تینا دے وچوں جس نال بھی نکاح کرنا چاہویا کر سکدا ہایا، مگر ہن ہندہ نو شہوت نال چھو چکا ہے، ہن خود ہندہ نال تا نکاح کر سکدا ہے، مگر ہندہ دی ماں اور ہندہ دی بیٹی نال زید نکاح نہیں کر سکدا۔ اینو حرمت مسہرت آخدے ہن، انہاں نال زید کدی بھی نکاح نہیں کر سکے گا۔ اور اسی طرح ہن ہندہ بھی زید دے باپ نال یا زید دے بیٹے نال کدی بھی نکاح نہیں کر سکدی۔ حرمت مسہرت دی وجہ نال ہوئے ہوائے نکاح آلے، یعنی میاں بیوی بھی ایک دوسرے واسطے ہمیشہ واسطے حرام ہو سکدے ہیں یا نہیں؟ بالکل اس طرح ہو سکدا ہے، اس دیاں کئی مثالاں ہیں۔ کئی صورتاں وچ میاں بیوی حرمت مسہرت دی وجہ نال ایک دوجے لئی ہمیشہ واسطے حرام ہو جاندے ہیں۔ اے دسو کہ مرد اندھیرے وچ غلطی نال اپنی بیٹی نو بیوی سمجھ کے شہوت نال چھو لیا، ہن کی بنے گا؟ اگر اس دی بیٹی دی عمر 9 سال تو گھٹ اے تا بچ گیا، اگر 9 سال تو ودھ اے تا اس بچی دی ماں اور باپ ہمیشہ واسطے ایک دوجے تے حرام ہو گئے، نہ ہون دوبارہ نکاح کیتا گل بن سکدی اے تے نہ ہی حلالہ کیتا، کسی طرح بھی ہون او اکٹھے نہیں رہ سکدے، او ایک دوجے تو الگ ہو جاویں۔ اگر اکٹھے رہے تا قربت زنا شمار ہوے گی تے اولاد ولد و زنا یعنی حرامی پیدا ہوے گی۔ ہن اے دسو کہ اگر عورت اندھیرے وچ غلطی نال بول کے اپنے خاوند دی بجائے اپنے بیٹے نو شہوت نال چھو لوے تا پھر کی بنے گا؟ اگر او دا بیٹا 12 سالاں تو گھٹ عمر دا ہے تا پھر بچ گئے، اگر بیٹا 12 سالاں تو ود عمر دا ہے تا اس بیٹے دی ماں اور باپ ایک دوجے تے ہمیشہ واسطے حرام ہو گئے، کسی طرح بھی ایک دوجے نال رل کے میاں بیوی دی طرح رہ نہیں سکدے۔ اگر سورہ نو نو شہوت نال چھو لوے تا کی بنے گا؟ پھر او نو ہمیشہ واسطے اپنے خاوند لئی حرام ہو گئی۔ قصور تا سورے دا اے تے حرام نو اپنے خاوند واسطے کیویں ہو گئی؟ گناہ واقعی سورے دا اے، مگر سورے دی بیوی اس تے حرام نہیں ہوے گی، نو اپنے خاوند تے حرام ہو جاوے گی، کیونکہ نو پہلے سورے دے پتر دا مزہ چک چکی سی، ہن سورے دی بے غیرتی دی وجہ نال او دا مزہ بھی چک چکی اے۔ تے پہلا موٹا اصول بیان ہو چکا ہے کہ کوئی عورت باپ بیٹا دونوں دا مزہ نہیں چک سکدی۔ اگر جوائی اپنی ساس نو شہوت نال چو لوے تا پھر کی بنے گا؟ پھر اس جوائی تے اپنی بیوی ہمیشہ واسطے حرام ہو جاوے گی۔ اگر ساس اپنے جوائی نو شہوت نال چو لوے تا پھر کی بنے گا؟ ہن گناہ باویں ساس دا ہے، مگر ساس اپنے خاوند تے حرام نہیں ہوے گی، بلکہ جوائی تے او دی بیوی ہمیشہ واسطے حرام ہو جاوے گی۔ اگر کوئی شخص اپنی سالی نال بدکاری کرے تو اس شخص دی بیوی او دے تے حرام ہو جاوے گی یا نہیں؟ سالی نال بدکاری کرن والے دی بیوی تا او دے تے حرام نہیں ہوے گی، ویسے گناہ تا بڑا سخت ہے، بڑی بے غیرتی ہے۔ اگر کوئی شخص اپنی سالی نال نکاح کرنا چاہے تا کر سکدا ہے یا نہیں؟ سالی نال نکاح اس صورت وچ کر سکدا ہے کہ پہلے اپنی اس بیوی نو طلاق دے وے جیڑی اس سالی دی بہن ہے، پھر طلاق تو بعد عدت گزر جاوے، پھر سالی نال نکاح کر سکدا ہے۔ اگر کوئی شخص اپنی بیوی نو بھی طلاق نہ دے وے اور او دی بہن یعنی اپنی سالی نال بھی نکاح کر لوے تا پھر کی بنے گا؟ پھر سالی نال باویں نکاح کیتا بھی ہے سو تاں بھی نکاح نہیں ہویا۔
ਇਹ ਦੱਸੋ ਕਿ ਉਹ ਕਿਹੜੀਆਂ ਦੋ ਔਰਤਾਂ ਹਨ ਜਿਹੜੀਆਂ ਇੱਕ ਮਰਦ ਦੇ ਨਿਕਾਹ ਵਿੱਚ ਇਕੱਠੀਆਂ ਨਹੀਂ ਰਹਿ ਸਕਦੀਆਂ। ਇਹਦਾ ਵੀ ਮੋਟਾ ਜਿਹਾ ਤੇ ਆਸਾਨ ਕਾਨੂੰਨ ਦੱਸ ਦੇਣੇ ਹੈ। ਉਹ ਇਹ ਹੈ ਕਿ ਐਸੀ ਦੋ ਔਰਤਾਂ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਵਿੱਚੋਂ ਜਿਹੜੀ ਵੀ ਇੱਕ ਔਰਤ ਨੂੰ ਮਰਦ ਫਰਜ਼ ਕਰੋ ਤਾਂ ਉਹਨਾਂ ਦਾ ਆਪਸ ਵਿੱਚ ਨਿਕਾਹ ਨਾ ਹੋ ਸਕੇ। ਇਹੋ ਜਿਹੀਆਂ ਦੋ ਔਰਤਾਂ ਇੱਕ ਬੰਦੇ ਦੇ ਨਿਕਾਹ ਵਿੱਚ ਇਕੱਠੀਆਂ ਨਹੀਂ ਰਹਿ ਸਕਦੀਆਂ। ਮਸਲਨ ਦੋ ਭੈਣਾਂ ਜਾਂ ਫੁੱਫੇ ਭਤੀਜੀ ਜਾਂ ਮਾਸੀ ਬਣੇਈ, ਹੁਣ ਇਹਨਾਂ ਵਿੱਚੋਂ ਜਿਹੜੀ ਵੀ ਇੱਕ ਨੂੰ ਮਰਦ ਫਰਜ਼ ਕਰੋ ਇਹਨਾਂ ਦਾ ਆਪਸ ਵਿੱਚ ਨਿਕਾਹ ਨਹੀਂ ਹੋ ਸਕੇਗਾ। ਲਿਹਾਜ਼ਾ ਇਹੋ ਜਿਹੀਆਂ ਦੋ ਔਰਤਾਂ ਇੱਕ ਬੰਦੇ ਦੇ ਨਿਕਾਹ ਵਿੱਚ ਇਕੱਠੀਆਂ ਨਹੀਂ ਰਹਿ ਸਕਦੀਆਂ। ਇਹਨਾਂ ਵਿੱਚੋਂ ਇੱਕ ਨੂੰ ਤਲਾਕ ਦੇਵੇ, ਫਿਰ ਉਹਦੀ ਇੱਦਤ ਗੁਜ਼ਰ ਜਾਵਣ ਤੋਂ ਬਾਅਦ ਦੂਸਰੀ ਨਾਲ ਨਿਕਾਹ ਹੋ ਸਕਦਾ ਹੈ, ਇੱਦਤ ਗੁਜ਼ਰਨ ਤੋਂ ਪਹਿਲੇ ਵੀ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ। ਹੁਣ ਇਹ ਦੱਸੋ ਕਿ ਐਸੀ ਦੋ ਔਰਤਾਂ ਕਿ ਉਹਨਾਂ ਵਿੱਚੋਂ ਇੱਕ ਨੂੰ ਮਰਦ ਫਰਜ਼ ਕਰੀਏ ਤਾਂ ਉਹਨਾਂ ਦਾ ਆਪਸ ਵਿੱਚ ਨਿਕਾਹ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦਾ, ਤੇ ਦੂਜੀ ਨੂੰ ਮਰਦ ਫਰਜ਼ ਕਰੀਏ ਤਾਂ ਉਹਨਾਂ ਦਾ ਆਪਸ ਵਿੱਚ ਨਿਕਾਹ ਹੋ ਸਕਦਾ ਹੈ। ਇਹੋ ਜਿਹੀਆਂ ਦੋ ਔਰਤਾਂ ਇੱਕ ਮਰਦ ਦੇ ਨਿਕਾਹ ਵਿੱਚ ਇਕੱਠੀਆਂ ਹੋ ਸਕਦੀਆਂ ਹਨ ਜਾਂ ਨਹੀਂ? ਇਹੋ ਜਿਹੀਆਂ ਦੋ ਔਰਤਾਂ ਇੱਕ ਮਰਦ ਦੇ ਨਿਕਾਹ ਵਿੱਚ ਇਕੱਠੀਆਂ ਹੋ ਸਕਦੀਆਂ ਹਨ। ਮਸਲਨ ਲੜਕੀ ਔਰ ਉਹਦੀ ਸੁਤੇਲੀ ਮਾਂ ਜਾਂ ਨੂੰਹ ਸੱਸ, ਇਹ ਇੱਕ ਬੰਦੇ ਦੇ ਨਿਕਾਹ ਵਿੱਚ ਇਕੱਠੀਆਂ ਹੋ ਸਕਦੀਆਂ, ਕਿਉਂਕਿ ਨੂੰਹ ਸੱਸ ਵਿੱਚੋਂ ਜੇ ਸੱਸ ਨੂੰ ਮਰਦ ਫਰਜ਼ ਕਰੀਏ ਤਾਂ ਉਹਨਾਂ ਦਾ ਆਪਸ ਵਿੱਚ ਨਿਕਾਹ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦਾ ਕਿ ਸੱਸ ਨੂੰ ਸਹੁਰਾ ਫਰਜ਼ ਕੀਤਾ ਹੈ ਤੇ ਸਹੁਰੇ ਦਾ ਆਪਣੀ ਨੂੰਹ ਨਾਲ ਨਿਕਾਹ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦਾ, ਮਗਰ ਨੂੰਹ ਨੂੰ ਮਰਦ ਫਰਜ਼ ਕਰੋ ਤਾਂ ਸੱਸ ਨਾਲ ਉਹਦਾ ਕੋਈ ਰਿਸ਼ਤਾ ਨਹੀਂ ਬਣਦਾ, ਉਹਨਾਂ ਦਾ ਆਪਸ ਵਿੱਚ ਨਿਕਾਹ ਹੋ ਸਕਦਾ ਹੈ। ਇਸ ਤੋਂ ਇਲਾਵਾ ਦੂਸਰੀ ਮਿਸਾਲ, ਲੜਕੀ ਔਰ ਉਹਦੀ ਸੋਤੇਲੀ ਮਾਂ ਦੇ ਵਿੱਚੋਂ ਲੜਕੀ ਨੂੰ ਮਰਦ ਫਰਜ਼ ਕਰੀਏ ਤਾਂ ਉਹਦਾ ਨਿਕਾਹ ਆਪਣੀ ਸੁਤੇਲੀ ਮਾਂ ਨਾਲ ਨਹੀਂ ਹੋ ਸਕੇਗਾ। ਅਗਰ ਲੜਕੀ ਦੀ ਸੁਤੇਲੀ ਮਾਂ ਨੂੰ ਮਰਦ ਫਰਜ਼ ਕਰੀਏ ਤਾਂ ਲੜਕੀ ਨਾਲ ਉਹਦਾ ਕੋਈ ਰਿਸ਼ਤਾ ਨਹੀਂ ਬਣਦਾ, ਉਹਨਾਂ ਦਾ ਆਪਸ ਵਿੱਚ ਨਿਕਾਹ ਹੋ ਸਕਦਾ ਹੈ। ਇਸ ਲਈ ਲੜਕੀ ਔਰ ਉਹਦੀ ਸੁਤੇਲੀ ਮਾਂ ਇੱਕ ਬੰਦੇ ਦੇ ਨਿਕਾਹ ਵਿੱਚ ਇਕੱਠੀਆਂ ਹੋ ਸਕਦੀਆਂ ਹਨ। ਲੜਕੀ ਔਰ ਲੜਕੇ ਦੇ ਬਾਲਗ ਹੋਣ ਦੀ ਕੀ ਉਮਰ ਹੈ? ਲੜਕੀ 9 ਤੋਂ 15 ਸਾਲ ਦੇ ਵਿੱਚ ਬਾਲਗ ਹੁੰਦੀ ਹੈ ਤੇ ਲੜਕਾ 12 ਤੋਂ 15 ਸਾਲ ਦੇ ਵਿੱਚ ਬਾਲਗ ਹੁੰਦਾ ਹੈ। ਯਾਨੀ ਲੜਕੀ ਦੇ ਬਾਲਗ ਹੋਣ ਦੀ ਕਮ ਅਜ਼ ਕਮ ਉਮਰ 9 ਸਾਲ ਹੈ ਤੇ ਲੜਕੇ ਦੇ ਬਾਲਗ ਹੋਣ ਦੀ ਕਮ ਅਜ਼ ਕਮ ਉਮਰ 12 ਸਾਲ ਹੈ ਤੇ 15 ਸਾਲ ਦੀ ਉਮਰ ਹੋ ਜਾਵੇ ਤਾਂ ਫਿਰ ਜ਼ਰੂਰ ਬਾਲਗ ਸ਼ੁਮਾਰ ਕੀਤੇ ਜਾਵਣਗੇ, ਭਾਵੇਂ ਲੜਕੀ ਹੋਵੇ ਤੇ ਭਾਵੇਂ ਲੜਕਾ। 15 ਸਾਲ ਦੀ ਉਮਰ ਵਿੱਚ ਹਰ ਸੂਰਤ ਬਾਲਗ ਸ਼ੁਮਾਰ ਹੋਣਗੇ। ਇੱਕ ਸ਼ਖਸ ਦੀ ਉਮਰ ਅੰਗਰੇਜ਼ੀ ਸਾਲਾਂ ਦੇ ਹਿਸਾਬ ਨਾਲ 36 ਸਾਲ ਹੈ, ਇਸਲਾਮੀ ਸਾਲਾਂ ਦੇ ਹਿਸਾਬ ਨਾਲ ਉਹਦੀ ਉਮਰ ਕਿਤਨੀ ਬਣਦੀ ਹੈ? ਇਸਲਾਮੀ ਸਾਲਾਂ ਦੇ ਹਿਸਾਬ ਨਾਲ ਉਹਦੀ ਉਮਰ 37 ਸਾਲ ਬਣਦੀ ਹੈ। ਇਸਲਾਮੀ ਸਾਲ ਤਕਰੀਬਨ 354 ਦਿਨਾਂ ਦਾ ਹੁੰਦਾ ਹੈ ਤੇ ਅੰਗਰੇਜ਼ੀ ਸਾਲ 365 ਦਿਨਾਂ ਦਾ ਹੁੰਦਾ ਹੈ। ਹਰ ਸਾਲ ਪਿੱਛੇ 10-11 ਦਿਨਾਂ ਦਾ ਫਰਕ ਪੈ ਜਾਂਦਾ ਹੈ। 36 ਸਾਲਾਂ ਤੋਂ ਬਾਅਦ ਪੂਰਾ ਸਾਲ ਦਾ ਫਰਕ ਪੈ ਜਾਣਾ ਹੈ। ਹਮਲ ਦੀ ਕਮ ਅਜ਼ ਕਮ ਮੁੱਦਤ ਕਿਤਨੀ ਹੈ? ਹਮਲ ਦੀ ਕਮ ਅਜ਼ ਕਮ ਮੁੱਦਤ 6 ਮਹੀਨੇ ਹੈ। ਨਿਕਾਹ ਤੋਂ ਬਾਅਦ 6 ਮਹੀਨੇ ਗੁਜ਼ਰਨ ਤੋਂ ਬਾਅਦ ਬੱਚਾ ਪੈਦਾ ਹੋਵੇ ਤਾਂ ਹਲਾਲੀ ਸ਼ੁਮਾਰ ਕੀਤਾ ਜਾਸੀ, ਔਰ ਅਗਰ ਨਿਕਾਹ ਤੋਂ ਬਾਅਦ 6 ਮਹੀਨੇ ਗੁਜ਼ਰਨ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਬੱਚਾ ਪੈਦਾ ਹੋਵੇ ਤਾਂ ਉਹ ਵਲਦੋ ਜ਼ਿਨਾ ਯਾਨੀ ਹਰਾਮੀ ਸ਼ੁਮਾਰ ਹੋਵੇਗਾ। ਮੁਹਰਮ ਵਾਲੇ 10 ਦਿਨਾਂ 'ਚ ਮਰਦ ਆਪਣੀ ਬੀਵੀ ਨਾਲ ਸੋਬਤ ਕਰ ਸਕਦਾ ਹੈ ਜਾਂ ਨਹੀਂ? ਕਰ ਸਕਦਾ ਹੈ, ਬਿਲਕੁਲ ਜਾਇਜ਼ ਹੈ, ਕੋਈ ਗੁਨਾਹ ਨਹੀਂ। ਕੁਝ ਲੋਕ ਆਖਦੇ ਹਨ ਕਿ ਮੁਹਰਮ ਦੇ 10 ਦਿਨਾਂ 'ਚ ਸੋਬਤ ਕਰਨਾ ਗੁਨਾਹ ਹੈ ਤੇ ਇਹਨਾਂ ਦਿਨਾਂ 'ਚ ਸੋਬਤ ਕਰਨ ਨਾਲ ਹਿਜੜੇ ਪੈਦਾ ਹੁੰਦੇ ਹਨ, ਇਹ ਗੱਲ ਕਿਵੇਂ? ਇਹ ਝੂਠ ਔਰ ਜਹਾਲਤ ਹੈ। ਜਿਹੜੇ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਦੀਆਂ ਖੱਚਾਂ ਮਾਰਦੇ ਹਨ ਉਹਨਾਂ ਨੂੰ ਆਖੋ ਕਿ ਸੁਨੀਆਂ ਦੀਆਂ ਕਿਤਾਬਾਂ ਵਿੱਚ ਵੀ ਖਾਓ। ਰਮਜ਼ਾਨ ਸ਼ਰੀਫ ਵਿੱਚ ਮਰਦ ਆਪਣੀ ਬੀਵੀ ਨਾਲ ਸੋਬਤ ਕਰ ਸਕਦਾ ਜਾਂ ਨਹੀਂ? ਰਮਜ਼ਾਨ ਸ਼ਰੀਫ ਵਿੱਚ ਵੀ ਸੋਬਤ ਕਰ ਸਕਦਾ ਹੈ, ਜਾਇਜ਼ ਹੈ, ਕੋਈ ਗੁਨਾਹ ਨਹੀਂ। ਅਲਬੱਤਾ ਇਹ ਗੱਲ ਜ਼ਰੂਰ ਹੈ ਕਿ ਰੋਜ਼ੇਦਾਰ ਰੋਜ਼ੇ ਦੀ ਹਾਲਤ ਵਿੱਚ ਸੋਬਤ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ ਕਿ ਸੋਬਤ ਕਰਨ ਨਾਲ ਰੋਜ਼ਾ ਟੁੱਟ ਜਾਵੇਗਾ। ਇਫਤਾਰੀ ਤੋਂ ਬਾਅਦ ਸੋਬਤ ਕਰ ਸਕਦਾ ਹੈ। ਰੋਜ਼ੇਦਾਰ ਦਾ ਰੋਜ਼ੇ ਦੀ ਹਾਲਤ ਵਿੱਚ ਆਪਣੀ ਬੀਵੀ ਨਾਲ ਬੋਸੋ ਕਿਨਾਰ ਕਰਨਾ ਜਾਇਜ਼ ਹੈ ਜਾਂ ਨਹੀਂ? ਇਹਦੇ ਨਾਲ ਰੋਜ਼ਾ ਟੁੱਟੇਗਾ ਜਾਂ ਨਹੀਂ? ਜਾਇਜ਼ ਹੈ, ਕੋਈ ਗੁਨਾਹ ਨਹੀਂ, ਇਹਦੇ ਨਾਲ ਰੋਜ਼ਾ ਨਹੀਂ ਟੁੱਟਦਾ। ਰੋਜ਼ੇਦਾਰ ਰੋਜ਼ੇ ਦੀ ਹਾਲਤ ਵਿੱਚ ਆਪਣੀ ਬੀਵੀ ਨਾਲ ਬੋਸੋ ਕਿਨਾਰ ਕਰਨ ਲੱਗੇ ਤੇ ਇਨਜ਼ਾਲ ਹੋ ਜਾਵੇ ਤਾਂ ਰੋਜ਼ਾ ਟੁੱਟੇਗਾ ਜਾਂ ਨਹੀਂ? ਇਸ ਤਰ੍ਹਾਂ
روزہ ٹوٹ جاوے گا، بعد وچ او ایک روزہ رکھنا پوے گا۔ یعنی اس صورت وچ صرف قضا ہے، کفارہ نہیں، اور اگر اپنی مرضی نال انزال کرے تا پھر قضا بھی ہے تے کفارہ بھی ہے۔ اگر نیند وچ استلام ہو جاوے، یعنی روزے دی حالت وچ استلام ہو جاوے، تا روزہ ٹوٹے گا یا نہیں؟ احتلام ہو جاون نال روزہ نہیں ٹوٹے گا۔ روزہ تو علاوہ اگے پیچھے دین دے وقت صحبت کرنا جائز ہے یا نہیں؟ روزہ تو علاوہ اگے پیچھے دین دے وقت بھی اپنی بیوی نال صحبت کرنی جائز ہے، البتہ ایک خیال رکھنا ضروری ہے کہ صحبت کرن تو بعد غسل کر کے نماز پڑھن دا وقت بچدا ہووے۔ اگر نماز دا وقت ضائع ہون دا خطرہ ہووے تا پھر صحبت کرنا جائز نہیں۔ اگر مرد نو روزہ نہ ہووے تے عورت نو روزہ ہووے، مرد صحبت کرنا چاہے تو اپنی بیوی دا روزہ توڑوا کے صحبت کر سکدا ہے یا نہیں؟ رمضان شریف دا فرض روزہ تا ہرگز نہیں توڑوا سکدا، اور اگے پیچھے نفلی روزہ اگر عورت نے مرد کو پوچھ کے اجازت لے کے رکھا ہے پھر نفلی روزہ بھی نہیں توڑوا سکدا۔ البتہ اگر نفلی روزہ بیوی نے خامد دی اجازت تو بغیر رکھ لیا ہے، ہون اگر مرد دین دے وقت صحبت کرنا چاہے تا بیوی دا روزہ توڑوا کے صحبت کر سکتا ہے۔ محرم دے دس دنہ وچ نکاح شادی جائز ہے یا نہیں؟ محرم دے دس دنہ وچ نکاح شادی بالکل جائز ہے، کوئی گناہ نہیں۔ صحبت بھی اینا دنہ دے وچ جائز ہے، کوئی گناہ نہیں۔ سنیاں دیا کتاباں وچ تا منع نہیں کیتا گیا، ویسے جاہل لوگ شادی تو بعد پہلے محرم وچ دیاں پیکاں تے ضرور لے جاندے ہیں، اے صرف جہالت ہے۔ متا کی ہوندا ہے تے متا دے بارے سانوں وضاحت نال دسو۔ ساڈے سنیاں وچ تا متا حرام ہے، نیرا زنا ہے، البتہ شیعاں وچ متا جائز بلکہ بڑا ثواب دا کم سمجھا جاندا ہے۔ متا اس طرح ہوندا ہے کہ غیر مرد اور غیر عورت آپس وچ وقت اور پیسے طے کر کے صحبت کریں، نہ کوئی نکاح دی لوڑ تے نہ گواہاں دی لوڑ، موجاں ہی موجاں، اینو متا آخدے ہیں۔ اے متا صرف شیعہ مذہب وچ ہے، اس لئی حکومت غیر اسلامی شیعہ مذہب رکھن والیاں عورتاں نوں زنا اور چکلے دا لائسنس بنا کے دیندی ہے۔ اس طوائف دی کمائی وچ حکومت دا حصہ یعنی ٹیکس بھی شامل ہوندا ہے۔ ہر سال شیعہ ذوالحج دے مہینے دی 18 تاریخ نوں عالمی متا دین منیندے ہیں۔ کراچی وچوں اشتہار چھپدا ہے، او دے تے متا دے فضائل لکھے ہوندے ہیں، جنہ دے وچوں ایک اے فضیلت بھی لکھی ہوندی ہے۔ شیعہ لکھدے ہیں کہ جیڑا ایک واری متا کرے او دا مرتبہ امام حسین پاک دے برابر ہو جاندا ہے، تے جیڑا دو وارا متا کرے او دا مرتبہ امام حسن پاک دے برابر ہو جاندا ہے، تے جیڑا تین وارا متا کرے او دا مرتبہ حضرت علی پاک دے برابر ہو جاندا ہے، تے جیڑا چار وارا متا کرے او دا مرتبہ رسول کریم دے برابر ہو جاندا ہے۔ بہرحال اے شیعہ مذہب دیاں گلاں ہن، سنی متا نو حرام اور گناہ بلکہ نیرا زنا سمجھدے ہیں۔ عورت دے پیشاب دے مقام تو جڑی رطوبت نکلے او پاک ہے یا نا پاک؟ اگر اس رطوبت وچ خون دی امیز شامل نہ ہوئے تا پھر او رطوبت نا پاک نہیں ہے بلکہ پاک ہے۔ کپڑے یا بدن تے لگ جاوے تا دھونا ضروری نہیں، مگر دھو لینا یہ بہتر ہے۔ مرد دا صحبت واسطے دل ہووے تے بیوی ساری رات نفل پڑھدیاں گزار دےوے، مرد بلاوے تا عورت نہ آوے، کی بنسی پھر؟ ایسی عورت نو چاہیدا ہے کہ عشاء دی نماز تو بعد پہلے خاوند کول حاضر ہوئے۔ اگر خاوند نو خواہش نہ ہوئے تا پھر بے شک نفل پڑھے، اگر خاوند دی خواہش پوری نہ کرے او بلاوے تے نہ آوے تے نفل پڑھدی رہے تا فرشتے اس عورت تے لانتا پاون گے۔ ہن آخری سوال اے دسو کہ عورت دے اگلے مقام تو جو رطوبت بغیر خون دی امیزش دے خارج ہوندی اے، او دے خارج ہون دے نال عورت دا وضو ٹوٹ جاوے گا یا نہیں؟ ایسی رطوبت دے خارج ہون نال عورت دا وضو نہیں ٹوٹے گا۔ ویسے اے مسئلے جڑے تساں پوچھے ہیں اے فضول نہیں بلکہ بڑے ضروری مسئلے ہیں، مسلمان مرداں عورتاں نو سکھنے چاہیدے ہیں۔ انہاں مسئلہ دی تفصیل تساں باہر شریعت وچ بھی ویکھ سکدے ہو۔ بڑی دنیا انہاں مسائل تو غافل ہے، نہ کوئی پوچھدا ہے تے نہ کوئی دسدا ہے تے نہ او دین دا درد ہون رہی ہے، الا ماشاءاللہ قلیل لوگ خیال رکھدے ہون گے انہاں مسئلہ دا، ورنہ اکثریت جہالت دا شکار ہے تے بس
अन्ने वाह काम चलाई खड़े ने।